امام کائنات نبی کریم علیہ السلام نے فرمائے، اگر تساں جلدی کرݨا چاہندے ہو، ترائے کمیں دا جیڑھے ویلے وقت ہووے، ترائے کم جیڑھے ویلے تھیون، انہاں ترائے کمیں چ جلدی کیتی کرو تے دیر نہ کیتی کرو۔ اے تہاکوں میں نبی دی تعلیم ہے۔ اگر جلد بازی وی ہے تہاݙے چ تے اچھے کمیں چ جلدی کیتی کرو۔ جیڑھے ویلے وقت ہووے، اللہ دے نبی کیڑھی شے دا؟ آپ نے فرمایا، جیڑھے ویلے نماز دا وقت ہووے، وقت تے ادا کرݨ اچ جلدی کیتی کرو۔ وقت تے ادا کرݨ اچ، کنی پڑھی سے ٹائم تے نماز؟ ڄاݨ کے ٻیٹھے رہسوں۔ عادت بݨی ہوئی ہے، شیطان نے ساکوں ڄاݨ کے ساݙی مت ماری ہوئی ہے۔ ٹائم تھی ڳیا نا، اذاناں تھیاں، بنا دے خیر ہے، جد ہݨ اذاناں تھیاں۔ ڄاݨ کے لیٹ، لیٹ، ظہر والی عصر ٹائم، عصر والی مغرب ٹائم، مغرب والی عشاء ٹائم، عشاء والی سمدے واری، فجر والی سجھ ابھرے کوں۔ اونویں تے جلدی آئی، تیکوں جھلیندا نہ میں۔ ہݨ آہدے میں ٻہہ، ہݨ تے اڄاں اذاناں تھیاں۔ ہݨ تے ٻہہ وت کئی مذاق بݨدن، ٻہہ اڄاں ہݨ تے ہک ہݨے پڑھی سے۔ پت ٻی، پڑھدے ہیں یار، خیر ہے بھیا۔ جتھاں جلدی کرݨی آئی، وقت تے نماز ادا کرݨ دی تعلیم آئی، تے جلدی جلدی وقت تے ادا کرݨ دی تعلیم آئی، او کوئی پتہ کائنی۔ لیکن اڳے پچھے ہر کم ہے، دنیا دے ہر کم وچ جلدی ہے، نافرمانی وچ ہی جلدی ہے، شیطان دے ہر کم وچ ہی جلدی ہے، دیر نہ تھیوے، نقصان کر ٻاہندے، معاملات وچ ہی جلدی ہے۔ لیکن جیڑھے ویلے شریعت آوے، کوئی پتہ کائنی، ول نماز سستی والی پڑھݨی ہے۔ تے جیڑھا بندہ سستی والی نماز پڑھے، اللہ پاک اوندے واسطے ہلاکت تے تباہی بݨائی ہے۔ سورۃ الماعون وچ اللہ فرمیندے، جیڑھا نماز وچ سستی کرے، اللہ اوندے واسطے ہلاکت بݨائی ہے۔ جیڑھا ریاکاری کرے، اللہ اوندے واسطے وی ہلاکت بݨائی ہے۔ فویل للمصلین۔ نماز دا وقت ہووے، جلدی پڑھو۔ جلدی پڑھو دا مطلب اے نہیں رکوع سجدہ جلدی، جلدی پڑھو دا مطلب ہے وقت تے پڑھݨ وچ جلدی کرو، چھوڑ ݙیو ہر شے۔ حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا فرمیندن، نبی کریم علیہ السلام سارے کٹھے ٻیٹھے ہووے نا، اذان تھیوے ہا، نماز دا وقت ہووے ہا، ایویں اٹھی کے ویندے ہن جیویں کہ جیسا کوئی سنڄاݨدے وی نہیں، جیڑھا حال احوال کریندے ٻیٹھے ہووے نا، او حال احوال وی چھوڑ ݙیندے ہن تے اٹھی کے ٹر پوندے ہن۔ ایویں پتہ لڳدا جیویں ساکوں ڄاݨدے وی نہیں۔ وقت تے، وقت تے ادا کرݨ وچ جلدی کرݨا، اے نبی پاک دا عمل ہے اور نبی دی تعلیم ہے۔ پہلے دور دے جیڑھے لوگ ہوندے ہن، کاٹھی پئے ٹکیندے ہوون ہا، کہاڑی تے آرا انہاں دے ہتھ وچ ہووے ہا، کہاڑی اݙریندے ہن تے اݙریندے ہوئے نماز دا وقت ہو ونڄے ہا، کہاڑی لکڑ تے کائنا مریندے ہن، پہلے چھوڑ ݙیندے ہن، نماز دا وقت ہووے ہا تے نماز کوں وقت تے ادا کرݨ چ جلدی کریندے ہن۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ایہا بات دی تعلیم ݙتی ہے، جیڑھے ویلے اذان تھیندی ہے، مؤذن آہدا کھڑا ہوندے، حی علی الصلاۃ، حی علی الفلاح، آؤ، حی دا معنی ہے آؤ، تے آؤ وی جلدی، دیر نہ لاؤ، آؤ وی جلدی تے دیر نہ لاؤ، سارے کم کار چھوڑ کے آؤ، سارے کم کار چھوڑ کے آؤ۔ الصلاۃ خیر من النوم، نماز نندر کے بہتر ہے، نندر چھوڑ ݙیو، نماز والے پاسے آؤ۔ تے جیڑھے ویلے جمعے دی نماز the time ہوئے، اللہ نے ساریاں باتاں مکا ݙتن۔ اللہ فرمیندے، وَإِذَا نُودِيَ لِلصَّلَاةِ مِنْ يَوْمِ الْجُمُعَةِ فَاسْعَوْا إِلَىٰ ذِكْرِ اللَّهِ وَذَرُوا الْبَيْعَ، وَذَرُوا الْبَيْعَ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ۔ اللہ فرمیندے، جیڑھے ویلے جمعے دی نماز دا وقت ہووے تے جلدی جلدی آؤ۔ اللہ ساری دکان فرمایا، دفع کرو دکان کوں۔ اے وذروا البیع دا سرائیکی اچ مفہوم بݨدے بھئی دفع کرو دکان کوں، یعنی سٹ ݙیو۔ وذروا البیع، دھکا سٹو، پھینک ݙیو۔ کیکوں؟ تجارت کوں۔ ہک پاسے، مطلب کیا ہے؟ بند کر ݙیو۔ مطلب ہے اوندی حیثیت نہ بݨاؤ، ایݙے آؤ۔ اوں آہدے او ساکوں بڑی جلدی ہے۔ اوں تہاݙے اچ بڑی جلدی ہے، ہر ویلے بھا کھپا تھئے ودے ہو، ہر ویلے اکھیں ݙکھیندے ودے ہو، آنے کڈھی ودے ہو۔ ہݨ اذان تھیندی پئی ہے، جمعے the time ہے، وت تساں ڈھل ڈھل کیتی ٻیٹھے ہو۔ فاسعوا الی ذکر اللہ، بھڄ کے آؤ، ایݙے آؤ بھڄ کے۔ اچھا، آ ڳئے، نماز پڑھی سے، نماز پڑھݨ دے بعد اللہ فرمیندے، ہݨ ایویں کرو تساں ولا، فانتشروا فی الارض، زمین تے پھیل ونڄو، فابتغوا من فضل اللہ، اللہ دے فضل کوں تلاش کرو۔ ہݨ اے تہاݙے جلدی جمعے تے آوݨ دی برکت نال اللہ تہاݙی روزی روٹی ضرور تہاکوں عطا کر ݙیسی۔ لیکن ساݙی روٹین ہے، اساں جمعے دے بعد دکان بند ہوندی۔ اکثر کاروباری 12 وڄے تک دکان کھلیندن، جمعہ شمعہ پڑھیا، جمعے دے بعد بولو، حالانکہ دین، دین ہے نا دین، میکوں جیڑھی شے سمجھ آئی ہے، جمعے توں پہلے دکان کوں بند کر ݙیوے تے بندہ چنڳا ہے، نہ ہی کرے کوئی ڳالھ نہیں، دکان تے ٻیٹھے رہو، لیکن جیڑھے ویلے جمعے the time تھیوے چھوڑ ݙیو۔ اے حکم ہے، ولا ونڄو ضرور جمعے دے بعد اپݨے کاروبار تے، اپݨی دکان تے۔ اللہ آہدے اوں ویلے ول میں اپݨا خاص فضل جاری کرینداں، جیڑھا تہاکوں ضرور تلاش کرݨا چاہیدا۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ جمعے دے بعد تے ضرور ٻہݨا چاہیدا ہے، کیونکہ اللہ دا قرآن سچا ہے۔ جمعے والے ٹائم، نماز والے ٹائم کیا کرݨی چاہیے بھائی جان؟ ٻولو جلدی۔ نبی علیہ السلام فرمائے، جیڑھے ویلے نماز دا وقت ہووے، جلدی ادا کیتی کرو، وقت تے ادا کیتی کرو، چیٹ کیتی کرو نماز دے معاملے وچ، سارے کم چھوڑ ݙتے کرو۔ تے اڳلی بات امام کائنات نے فرمائے، جیڑھے ویلے تہاݙا کوئی بندہ فوت ہو ونڄے، جیڑھے ویلے جنازہ تیار ہووے یا بندہ مر ونڄے، مرݨ دے بعد، جنازے دے پڑھݨ دے بعد، میت دے بݨݨ دے بعد، روح دے نکلݨ دے بعد، وفات دے بعد، زیادہ دیر میت کوں اپݨی حویلی وچ نہیں رکھݨا۔ اوندے جیڑھے آخری حق ہن، او پورے کرو، تجہیز و تکفین والا کم کرو، اوکوں غسل ݙیو، اوکوں کفن پواؤ، چادر پواؤ، کفن پواؤ، اوندا جنازہ پڑھاؤ تے دفن جلدی کر ݙیو۔ زیادہ دیر نہیں لاوݨی، اے امانت زمین دی زمین دے حوالے کر ݙیو۔ منکر نکیر ایندی انتظار اچ ہن، آخرت ایندی انتظار اچ، قبر ایندی انتظار اچ۔ ایکوں زیادہ دیر نہیں رکھݨا، ایکوں زیادہ دیر۔ اوں کم وچ اساں بڑی ڈھل، سعودی وچوں سئیں دا پتر آندا پئے۔ بھاویں ساری زندگی پیو دا تراما تپائی رہ ڳیا ہووے نا، ہݨ جنازے تے ساری برادری بھالا گھدی پئی ہے۔ پتر آندا پئے سئیں، بھاویں ابا مرݨ توں پہلے اوندے تے راضی کائنا، بھاویں پیو مویا پتر دے چوڑھے ڳئے۔ پتر آندا پئے، ہݨ سیاست کھیݙدا پئے پتر۔ سارے علاقے کوں پتہ لڳے بھئی میکوں ابے نال وݙا پیار ہے، کیونکہ اڳوں ورثے تقسیم تھیوݨن نا۔ سارا وݙا حقدار مخلص میں بݨساں، اڳوں میں ویساں۔ جنازہ لاتھے، لاتھے، لاتھے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے پچھا، مسیت دی صفائی کرݨ والی کتھے ہے؟ انہاں آکھیا فوت تھی ڳئی ہے۔ آپ نے فرمایا، میکوں کیوں نہیں ݙسیا؟ انہاں آکھیا سئیں ول جنازہ پڑھا ݙتے سے، تو کیا تکلیف ݙیوݨی؟ نبی دی انتظار ہی کائنا ہئی۔ جلدی کرو جنازے، جتھاں جلدی کرݨی ہے، اتھاں کوئی پتہ کائنی۔ روٹی پکاوݨ ہے جلدی، روٹی کوں لیٹ تھئی ہے، طلاق تک نوبت آ ڳئی ہے۔ کپڑے استری کرݨے جلدی، استری نہیں تھئی، طلاق تک نوبت آ ڳئی ہے۔ اگر کوئی کم میرا جلدی نہیں تھیا، میں غصہ کر ڳیا، ناراض کر ڳیا، میرا تعلق ختم تھی ڳیا، الاوݨ ٻولݨ ختم۔ میں یار کال کیتی ہے تیں نہیں چاتی، میں میسج کیتے تیں نہیں جواب ݙتا، جلدی ہے چے جوان۔ اتھاں جلدی کرݨی ہے، اتھاں چپ ہے، میت لاتھی ہے۔ بعض لوگ تو برف خانے اچ رکھدن، سرد خانے اچ رکھدن، بڑی بڑی برفاں نال رکھدن، پریشانی بݨیندن۔ جتنی دیر لاتھا راہسی، اتنی دیر ویݨ راہسی۔ اسلام آہدے ویݨ نہیں ہووݨا چاہیدا۔ جتنی دیر میت لاتھی راہسی، اتنی دیر ماتم راہسی۔ اسلام آہدے ماتم نہیں ہووݨا چاہیدا۔ جتنی دیر میت راہسی، اتنی دیر بے صبری راہسی۔ اسلام آہدے بے صبری نہیں ہووݨی چاہیدی۔ جلدی کرو بھئی، ایکوں دفناؤ، ایندی قبر بݨاؤ تے جلدی۔ بھئی اتنا ٹائم لڳے کہ غسل، جنازہ، دفناوݨ تے قبر بݨاوݨ، اتنی تہاکوں گھنٹے ݙوڑ the late جائز ہے۔ نبی سئیں بدر اچ ہن، 17 رمضان آئی، آپ کوں فتح تھئی تے پچھوں آپ دی دھی فوت تھی ڳئی، عثمان رضی اللہ عنہ دی گھر والی حضرت رقیہ رضی اللہ عنہا۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ تے تک تقریباً کوئی 17 میل دا فاصلہ ہے ٹوٹل۔ اگر نبی علیہ السلام اتھوں ٹر ہی پووے نا تے 2.5، 2، 2.5 گھنٹے پہنچ ونڄے نا۔ لیکن آپ پہنچن تے ݙٹھے نے حضرت عثمان غنی نظر نہیں آئے، پچھے نے کیا مسئلہ ہے؟ انہاں آکھیا سئیں تہاݙی بیٹی فوت ہو ڳئی ہے تے او قبر تے ہن۔ تے نبی سئیں قبر تے پچھن تے حضرت عثمان مٹی ٻیٹھے پیندے ہن۔ نبی دی انتظار نہیں کیتی عثمان غنی نے۔ اپݨی گھر والی حضرت رقیہ دے بابا دی انتظار نہیں کیتی۔ جلدی کرو بھئی دفناؤ۔ اتھاں کوئی دیگر دے بعد بعد کوئی بندہ فوت تھیوے، او رات کوں دفناوݨ کوں تو گناہ سمجھدی ہے دنیا۔ کیوں بھئی لوکیں کوں تکلیف تھیسی، لوک کیویں آوے، لوکیں دا تساں ٹھیکہ چاتے، ݙو بندے بے شک رل ونڄو، کوئی حرج نہیں۔ لازمی تے نہیں لوک آون۔ وت سویرے 9، 10 دا رکھسن ہی، فجر نال کیوں نہ رکھیا؟ او سئیں فجر نال لوک کم شم وچ ہوندن۔ بھئی تساں لوکیں دے ذمہ وار ہو، تہاݙے ذمے حق میت کوں مٹی دے حوالے کرݨا۔ بھلا کہیں ویلے آکھسن نا، اسیں 1 وڄے نہیں سے رکھدے، گرمی بڑی ہے، لوک شودے ذلیل تھیسن۔ بھئی جئیں جنازہ پڑھݨے، جیکوں ثواب ہے، اوں نہ رات ݙیکھݨی ہے، نہ اوں گرمی ݙیکھݨی۔ اوں تے آوݨے ہی آوݨے۔ جلدی کرو، جیڑھے کم ہے جلدی کرݨی ہے، اوندی تعلیم ݙتی ویندی پئی ہے۔ نماز دا وقت ہووے، نماز جلدی پڑھو۔ آپ نے فرمایا، جنازے دا وقت ہووے، جنازہ جلدی پڑھو تے دفناؤ جلدی۔ امام کائنات نے فرمایا، بیٹی بیٹا جوان ہو ونڄے، اولاد تہاݙی بالغ ہو ونڄے، نکاح دی حیثیت کوں پہنچ ونڄے، انہاں دا نکاح جلدی کر چھوڑیا کرو۔ اے تعلیم ہے۔ تے ساݙے بھرا دی عمر 40 سال دے نیڑے لڳی ودی۔ آکھیس وت پڑھدے رہ ڳئے، ایم فل کیتی سے، وت ڈگری کیتی سے، وت پی ایچ ڈی the وی شوق تھی ڳیا۔ ٹھیک ہے، اے اسلام انہیں تیرے عذریں دا کوئی ذمہ دار نہیں۔ اسلام آہدے جیلے ٻال بالغ تھیوے، اوکوں دا نکاح کر ݙے۔ بیٹی ہے یا بیٹا؟ اوندی وجہ کیا ہے؟ اوندی ہک وجہ ہے کہ جیلے تساں جوں ہی ٻال بالغ تھیسی، اوندا نکاح کر ݙیسو تے معاشرہ تہاݙا پلیتی کے پاک رہ ویسی۔ ݙوجھا فائدہ، تے جیڑھے اللہ نے اولاد پیدا کرݨ دے جراثیم رکھے ہوئے ہوندن نا، مرد اچ یا عورت اچ، او بلوغت دے ٹائم اللہ پیدا کریندے جراثیم۔ ٻچے ڄݨݨ والے جراثیم، عین بلوغت دے ٹائم او، بلوغت دا مطلب جراثیم دا پیدا ہووݨا ہے۔ تے ٻال اگر جیویں جیویں لیٹ تھیندا رہسی، او جراثیم مردے رہسن، ختم تھیندے رہسن آٹومیٹک۔ تے جیڑھے ویلے 25، 30 سال، 35 سال دا بندہ تھی ونڄے تے نکاح نہ کرے، سب توں وݙا نقصان ہے اولاد پیدا کرݨ دے جراثیم ختم ہو ویندن۔ او ول پچھے وݙی حد کوئی ہک ادھا ٻال تھیا، کوئی ݙو ٻال تھئے، بس ولا وت او فلسفہ ختم تھی ڳیا نکاح آلا، جیڑھا نبی سئیں فرمایا ہا، او میاں، میݙی امت ڈھیر ہوسی، ڈھیر ٻچے جنم ݙیوݨ آلی عورت نال شادی کیتی کرو، تاکہ میں قیامت آلی اپݨی ڈھیر امت تے فخر کراں۔ او ڳالھ ڳئی۔ ابھا کم تھئے، ابھا کم نہیں، نہیں، جتنا جلدی کرݨی ہے، او کیتی نہیں سے۔ تو صاف ظاہر ہے، جتنی تاخیر ہے، اتنا معاشرے دی بربادی ہے، جتنی تاخیر ہے، اتنا نقصان ہے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، اساں وضو وچ جلدی کریندے ہیں، نماز وچ جلدی، جنازے وچ جلدی، نکاح وچ جلدی، نکاح پڑھاوݨ وچ جلدی۔ مولوی صاحب جلدی کریں بھئی، اݙو دولی انتظار وچ ہوندے، مولوی صاحب کوں آہدن جلدی کر یار، او جھلیندے نے۔ لاڑا شاڑا انہاں دے ہتھ اچ ہے، بس تیار ہن، اوکے۔ مسے جا دعا دا ہتھ منہ تے کائنی پھریا ہوندا، پھا پھا شروع۔ اتنا جلدی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، ترائے کمیں اچ جلدی کیتی کرو۔ ویسے انسان جلد باز ہے، ویسے انسان، لیکن نماز سکون نال پڑھݨی ہے، پڑھݨی وقت تے ہے، وقت تے پڑھݨ اچ جلدی کرݨی ہے، لیکن پڑھݨی سکون نال ہے، ورنہ نقصان تھیسی۔ جیڑھیاں حدیثاں تہاکوں سݨا چکا۔ آپ نے فرمایا، نماز پڑھݨ اچ جلدی کرو۔ آپ نے فرمایا، جیڑھے ویلے جنازے دا وقت ہووے، میت دفناوݨ اچ جلدی کرو۔ امام کائنات نے فرمایا، اولاد جیڑھے ویلے بالغ تھیوے، نکاح کرݨ اچ جلدی کرو۔ بھاویں میݙی بیٹی جوان تھیوے، میݙا حق ہے میں اپݨے داماد دی تلاش کراں۔ ساݙے ہاں اے بلوچ کی ہے، بھئی میں دھی آلا کیویں آکھاں؟ میں ہݨ دھی آلا کیویں آکھاں؟ بھئی تیکوں آکھݨا پوسی۔ جیویں نبی علیہ السلام نے حضرت ابوبکر، عمر کوں سݙ کے آکھیا، میݙی بیٹی فاطمہ جوان ہے، میکوں مشورہ ݙیو، میں کیا کراں؟ تے اتھاں کیا شرم کائنا ہئی؟ حیا کائنا؟ بلکہ اتھاں تے حیا دے سمندر ہن نبی پاک۔ لیکن آپ نے فرمایا، آپ کرو، اے تہاݙی ذمہ داری ہے، امانت ہے، پہنچاؤ۔ تے جلدی کیڑھے کم وچ کرݨی ہے؟ اللہ تعالیٰ قرآن کریم وچ فرمیندے، وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين۔ آپ نے فرمایا، جلدی کر، اپݨی اولاد دی جوانی اچ شادی جلدی کر، جیڑھے ویلے کوئی بندہ فوت ہووے، جنازہ دفن جلدی کر۔ امام کائنات نے فرمایا، نماز دا وقت ہووے، ادا جلدی کر۔ اڳلی بات اللہ نے قرآن اچ فرمائی ہے، اللہ فرمیندے، إلى مغفرة، او لوگو، اگر جلدی وی کرݨی ہے، تہاݙے کے غلطی تھی ونڄے، تہاݙے کے غلطی تھی ونڄے تے توبہ کرݨ اچ جلدی کرو۔ ہاں، ہاں، کر گھنسوں، مسئلہ کائنی، ویندے تے نہیں سے پئے۔ نہ، نہ، نہ۔ معافی منگݨ اچ جلدی کرو۔ تہاݙے کے غلطی تھی ونڄے نا، ول معافی منگݨ اچ دیر نہ لاؤ۔ یوسف علیہ السلام دے بھراویں آکھیا، یوسف کوں کھوہ اچ سٹیندے ہیں، ولا کیا کر گھنسوں؟ توبہ، معافی منگ گھنسوں۔ آ دیر تھئی، تے آ دیر تھئی، تے آ دیر تھئی۔ 40 سال گزر ڳئے، معافی دی توفیق نہیں ملی۔ تے مار ہی کھاندے رہ ڳئے۔ غلطی تھی ونڄے کوئی حرج نہیں، لیکن غلطی دے بعد ول کیڑھے کم وچ جلدی کرݨی ہے؟ ٻولیندے نہیں وے، کیڑھے کم وچ؟ معافی منگݨ وچ جلدی کرݨی ہے۔ حضرت آدم علیہ السلام تے اماں حوا کے مسٹیک ہوئی، فنسیا آدم، زمین تے آئے تے ایں نہ آکھیا زمین تے انجوائے کر گھنوں، بعد وچ معافی منگسوں، نہیں، پہلے ݙینہہ کولوں رووݨ شروع کر ݙتے نے، اللہ دی بارگاہ وچ معافی منگݨ شروع کر ݙتی نے۔ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ توبہ کرݨ چ جلدی کیتی نے، معافی منگݨ چ جلدی کیتی نے۔ اللہ فرمیندے، جلدی کر پہلے، جیڑھے ویلے اولاد جوان ہووے نکاح کرݨ چ جلدی کر، بندہ فوت ہووے دفن کرݨ چ جلدی کر، نماز دا وقت ہووے ادا کرݨ چ جلدی کر۔ نمبر 4، غلطی تھی ڳئی ہے، اللہ دے حضور حاضر ہووݨ چ جلدی کر، معافی منگݨ چ جلدی کر، توبہ کرݨ چ جلدی کر۔ غامدیہ قبیلہ دی ہک عورت ہئی، اوندے کے غلطی ہو ڳئی ہے، لیکن دیر نہیں سی لائی، امام کائنات کے آ ڳئی ہے، آہدی، اللہ دے نبی میکوں پاک کرو، میݙے کے غلطی ہو ڳئی ہے۔ آپ نے اپݨا رخ انور پھیر گھدے، ول آہدی ہے، آپ نے ول پھیر گھدے، ول آہدی ہے، طہرنی یا رسول اللہ۔ آپ نے فرمایا، جے تئیں ٻال پیدا نہ تھیسی، میں تیݙے اتے حد نہیں لا سڳدا۔ اے عورت لڳی ڳئی ہے، جیڑھے ویلے وضع حمل ہوئے، ٻال دی پیدائش ہوئی ہے، ٻال کوں چا کے آ ڳئی ہے۔ اللہ دے نبی، ٻال پیدا ہو ڳئے۔ آپ نے فرمایا، ونڄ، پہلے ٻال کوں کھاوݨ دا طریقہ سکھا، بعد تیݙے تے حد لیسوں۔ وت ٻال کوں روٹی دا طریقہ سکھیندی رہ ڳئی ہے۔ جیڑھے ویلے سکھ گھدے، ٻال کوں چا کے آ، سوہݨا میکوں پاک کرو۔ نبی سئیں بار بار بھڄیندے جو رہ ڳن، درک نہیں ڳئی، نکل نہیں ڳئی، گم کݙہیں نہیں تھئی۔ موقع ہاسی، فون دا دور ہی تے کائنا۔ آکھیا، میں آکھ تے آئی ہاں، ننے جو پاک کیتا، بس میں ہݨ کے، لیکن جلدی اچ اتنا ہے، جیڑھا کم نبی ذمے لائے، اوکوں جلدی کریندی پئی ہے۔ ٻال روٹی 2، 2.5 سال لاوے ہا کھاوݨ اچ، تے ایویں دیر نہیں سی لائی، جلدی جلدی۔ اے ݙیکھو، اللہ دے رسول اپݨے ہتھ اچ روٹی دا لقمہ پکڑی پئے، کھا سڳدے، تاکہ توبہ اچ جلدی کراں۔ جیڑھے کم اچ جلدی کرݨی ہئی، او تاں اساں کیتا نہیں۔ گناہ اچ جلدی ہے، گناہ کوں بخشواوݨ اچ آہدے آپے اللہ بخشیسی، آپے اللہ بخشیسی۔ نبی علیہ السلام نے اوندا ٻال گھن گھدے، آپ نے اوکوں ایویں کھڑا ݙتے۔ صحابہ کرام کوں آکھے نے بھئی پتھر مارو، مریندے رہو، جے تئیں اے مرے نہ، ایندی روح نہ نکلے۔ مریندے رہ ڳئے سارے صحابہ۔ سارے صحابہ، ہک صحابی آہدے، تیکوں شرمندگی تھیندی پئی ہوسی، سارے وسیب دے سامݨے، سارے علاقے دے سامݨے تیݙی بدنامی بے عزتی تاں تھئی۔ اوں آکھے، اے رسوائی، اے شرمندگی، اے بدنامی، اے بے عزتی برداشت ہے، لیکن قیامت آلی پوری دنیا کھڑی ہوسی تے رب ہوسی، انہاں دے سامݨے بدنامی برداشت نہیں۔ اڄ دی برداشت۔ مریندے پن سارے پتھر۔ حضرت خالد بن ولید رضی اللہ عنہ دا پتھر لڳا، او چنجیلا ہا، متھے تے لڳا تے خون دا فوارہ نکھتا، تے خون دے قطرے حضرت خالد بن ولید دے کپڑیاں تے آئے، تے آکھݨ لڳے، ناپاک عورت، ناپاک عورت، میݙے کپڑے وی ناپاک کر ݙتن سی، رت آ پئی ہے، خون دے قطرے آ پئن۔ نبی پاک نے فرمایا، مہلا یا خالد، خالد رک، ایویں نہ آکھ، اے ناپاک نہیں، اے اپݨے آپ کوں پاک کر چکی ہے۔ ایندی جیڑھی توبہ دی جلدی تے جلدی ہئی توبہ اچ، تے توبہ رب نے ایندی اینجھی پسند کیتی ہے۔ اللہ ایں ہک دی توبہ دی برکت نال مدینے دے 70 گناہگاراں کوں معاف کر سڳدے۔ جلدی کر، معافی منگݨ اچ جلدی کر۔ ابے دی مخالفت تھئی ہے، ابے دے پیریں اچ پووݨ اچ جلدی کر۔ اپݨی اماں کوں راضی کرݨ اچ جلدی کر، صلح کرݨ اچ جلدی کر۔ نبی علیہ السلام فرمائے، ݙو بندے بھڑے ودن، جھیڑا لائی ودن، جیڑھا صلح اچ پہل کرے، جلدی کرے، ایندے اتے اللہ دی خصوصی رحمت ہوندی۔ جلدی کرݨی ہے۔ نبی علیہ السلام فرمائے، معافی والے پاسے جلدی آؤ۔ تے قرآن دی آیت دا ݙوجھا حصہ کیا ہے؟ اللہ فرمیندے، وجنة عرضها السماوات والأرض، جنت والے پاسے جلدی آؤ، جنت والے پاسے جلدی آؤ۔ جیڑھے ویلے جنگ بدر تھیوݨ لڳی ہئی، نبی سئیں بدر دے کنویں دے نال ٻیٹھے ہن، آپ نگرانی ٻیٹھے کریندے ہن، تے آپ صحابہ دا ذہن ٻیٹھے بݨیندے ہن۔ آپ نے فرمایا، قوموا إلى جنۃ عرضھا کعرض السماوات والارض۔ او لوگو، جنت والے پاسے بھڄو، جنت والے پاسے دوڑو، جنت والے پاسے جلدی کرو۔ صحابہ کرام تیار ہن، امام کائنات فرمیندے ٻیٹھن، جنت والے پاسے بھڄو، جنت والے پاسے اٹھو، جنت والے پاسے دوڑو۔ صحابی رسول ہن حضرت عمیر بن حمام، پنڈ کھندے کھڑے ہن کھجور دے داݨے، تے چاتی کھڑے ہن گوشہ، ٹیک لڳے کھڑے ہن کھجی دی۔ آہدن، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم، میں ایویں دھرک پوواں تے جلدی چا کراں تے ونڄ لڑاں تے لڑدیاں لڑدیاں اگر شہید تھی ونڄاں، کتھاں ہوساں؟ نبی سئیں فرمایا، عمیر، اگر ایویں کریں چا تے میں ضمانت ݙینداں، اللہ پاک تیکوں جنت ݙے ݙیسی۔ تے حدیث اچ آندے، ایویں گوشہ پنڈ دا سٹیس چا، اچھل گھتیس۔ دل آکھیس ایکوں مکاواں، ول آکھیس جے اے مکیناں تے او ضمانت جنت آلی رہ ویسی۔ ول جلدی جلدی سٹیس تے دھرک پئے، لڑدیاں لڑدیاں شہید ہو ڳئے۔ نبی سئیں جنگ دے بعد ایویں شہداء کوں ݙیہدے ودے ہن۔ عمیر بن حمام دی جیلے واری آئی ہے، آپ نے فرمایا، میں ایکوں ݙیہدا پیاں، اللہ ایکوں جنت دیاں کھجوراں پیا کھویندے۔ جلدی کر جنت والے پاسے ڄلݨ دی، جلدی کر معافی منگݨ والے پاسے دی، جلدی کر اولاد دے نکاح کرݨ اچ، جلدی کر جنازے دے دفن کرݨ اچ، جلدی کر نماز کوں وقت تے پڑھݨ اچ۔ انسان جلد باز ہے، فطرت اچ جلد بازی ہے، لیکن جلد بازی جتھاں کم آوݨی چاہیدی ہے، اتھاں کم لا، تاکہ اللہ دنیا وی سوہݨی کرے تے آخرت وی سوہݨی کرے۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق۔